نادرک ءُ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءِ باندا کوسٹل ہائی وے ءِ سرا پنچ جاگہ ءَ بند کنگ ءِ جار۔ اتھل زیرو پوائنٹ، اورماڑہ زیرو پوائنٹ، سربند زیرو پوائنٹ، پسنی زیرو پوائنٹ ءُ جیونی زیرو پوائنٹ ءِ سرا ننداک جنگ ءُ زہرشانی درشان کنگ بیت۔ باندا دسمبر ءَ گوادر ایکسپریس ہم بند کنگ بیت۔ باندا ءُ پوشی دریاورد ءُ تاجر برادری دربندیں ہڑتال بہ کناں ءُ زہرشانی ءَ ہوار بہ باں، مولانا ہدایت الرحمان ءِ جار۔ بلوچستان اسمبلی ءِ سیندک ءُ ریکوڈک ءِ بابت ءَ منگ نامہ منظور۔ منگ نامہ اسمبلی ءِ باسک اختر حسین لانگو ءَ پیش کتگ۔ دیوان ءَ اپوزیشن ءِ باسک ءَ گوشتگ، سیندک ءُ ریکوڈک ءِ بابت ءَ کولبند بوگ ءَ انت، ایشی ءَ چہ بلوچستان اسمبلی ءِ باسک ڈالچار کنگ بوگ ءَ انت۔ بلوچستان ءِ پیسریگیں سروزیر جام کمال خان ءَ گوشتگ کہ ریکوڈک ءِ بابت ءَ ہچ کولبندے بوتگ، ایشی ءِ تہا مئے سرکار ءِ دست ہوار نہ انت۔ ما چہ بلوچستان ءَ نہ شتگ ءُ ہمے فورم ءَ بلوچستان ءِ بابت ءَ توار چست کناں۔ منی دور ءَ ہمینچو دیمروئی کار بوتگ، مہلوک گندیت۔ بلوچستان ءِ استیں سرکار ءَ 2 ماہ بوگی، بلے سرکار ءِ کارکردگی جوان نہ انت۔ ما ہچ کس ءَ مجبور نہ کتگ کہ ما استعفی بہ دیاں، ما وتی واہش ءَ پد دستکش بوتگاں۔ پاکستان مسلم لیگ نون ءِ سروک ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ گران بھائی ءُ بے روزگاری ءِ سبب ءَ مہلوک وتکشی کنگ ءَ انت۔ گران بھائی 13 سال ءِ برز تریں سطح ءَ سر بوتگ، نیزگاریں مردمانی واستہ گران بھائی ءَ مزنیں تباہی یے آورتگ۔ مہلوک گران بھائی ءِ آس ءَ سچگ ءَ انت۔ سرکاری بیانیہ ءَ چہ گران بھائی ءِ آس تست نہ کنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ منی بجٹ ءَ پیسر گران بھائی گیش بوان انت۔ اکتوبر ءَ گران بھائی 9.2 بوتگ، نومبر ءَ 11.5 درسد بوتگ۔ گران بھائی 21 ماہ ءِ برز تریں سطح ءَ سر انت۔ ایف ایم ایف جوڑ کتگیں منی بجٹ ءَ گران بھائی گیش بیت۔ استیں نااہلیں سرکار ملک ءِ بدحالی ءُ شد ءِ نیمگ ءَ برگ ءَ انت۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ ووٹنگ قانونے جوڑ بوتگ، نوں الیکشن ووٹنگ مشین ءِ وسیلہ ءَ بیت۔ اوورسیز پاکستانی I am F ءَ گیش زر ملک ءَ دیم دیاں۔ پاکستان ءِ 40 حلقہاں الیکشن ءِ فیصلہ اوورسیز ووٹنگ ءَ چہ بیت۔ اوورسیز پاکستانی ءِ ووٹ وہد ءَ پاکستانی ءَ رسنت، گڑا اپوزیشن پدا گریت کہ دھاندلی بوتگ۔ لاہور ہائی کورٹ ءَ گوشتگ کہ یک ہفتگے ءِ واستہ اسکول ءُ کارگس بند کنگ بہ باں، مارا یک ہفتگے موسمیاتی ایمرجنسی نافذ کنگ کپیت۔ لاہور ہائی کورٹ ءَ سموگ ءِ ہلاسی ءِ واستہ جم داتگیں درخواستانی سر ءَ کیس ءِ گوشدارگ بوتگ۔ ڈائریکٹریٹ پی ڈی ایم اے ءَ آمید گس ءَ گوشتگ کہ لہتیں روچانی تہا سموگ کم بیت، مارا ہفتگے مہلت دیگ بہ بیت۔ پاک سرزمین پارٹی ءِ سروک مصطفی کمال ءَ گوشتگ کہ سندھ ءِ ورناہ دلپروشی ءِ سبب ءَ وتکشی کنگ ءَ انت۔ مروچی آصف علی زرداری ءُ بلاول بھٹو ءِ گل پاکستان ءِ آئین ءِ منگ ءَ نہ انت۔ اگاں پاکستان ءَ بلدیاتی نظام شریں وڑے ءَ رائج کنگ بہ بیت، گڑا جیڑہ گیش ءُ گیوار باں۔ نوں میئر ءِ گچین کاری خفیہ بیلٹ ءَ بیت۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوں بحرین ءِ نیشنل گارڈ ءِ چیف آف اسٹاف میجر جنرل شیخ عبدالعزیز بن سعود الخلیفہ ءَ گوں جی ایچ کیو ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ افغانستان ءِ استیں سیکورٹی جاورحال ءُ ایدگہ بنگپانی سرا گپ ءُ تران۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ دمگ ءِ ایمنی ءِ واستہ افغانستان ءِ بابت ءَ میان استمانی اتفاق رائے پیدا کنگی انت۔ پاکستان ءَ گوں بحرین ءِ جتائیں پڑ ءَ سیادی ءَ مھکم کنگ ءِ واہشمند انت۔ کرونا وائرس ءِ سبب ءَ تیوگیں ملک ءَ نو مردم بیران، چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کچ 28737 ءَ سر۔ کرونا وائرس ءِ سبب ءَ پاکستان ءَ 1285254 مردم اثرمند۔